الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك ونهر إنا شانئك الأخطر صدق الله العلي العظيم. جزاك الله. حسن باش شر حسن باش شباز سدون اسکی رو بیابی خوشه بچه رو نیچه بیٹھنا کیا کرے ہم دکھا رہے دنیا کو دکھائے گا اس طرح بربانی میں بھی دیکھو دعا پڑھ رہے ادھر آئیے تو شخصہ ہے کیا کرے